بیر سنّیم وار. ییغدیغیمیز بودور، بو دا دامداشیمدیر. بو دا کتچیلیگیمیزدیر. 10 نفر اؤلوب، هله نئچه‌سی یارالی بیمار. دئدی کی، تورجا دا وئرین. هله تورا بیر دنه هلال احمره گئتمیشیک، اورادا نئجه چادیر وئریبلر. نه منه گتیریب، شخصی گتیریب. دؤولتدن بیز هئچ زاد گؤرمه‌میشیک. بیز فقط یامان کی، اودور، باخ، هله اونون اؤزودور. تامام حاجی قادرگیلدیر، تامام اوشاقلار آواره‌لیقدا قالیر. بو قورد دا شولوق ائدیر، قورد دا گلدی. ائولر ییخیلیر، دووارلار دا. بو نئچه‌مینجی گوندور زلزله‌دن سونرا؟ بو بئشیمینجی گوندور دا، بو. بو گون 5 گونده بیز 1 ساعات یوخلامامیشیق. او بیزیم اهل عیالیمیز، آرواد اوشاغیمیز. بیزدن سیزه، سیزدن آللاها معصوملارا فقط یئتیرین. 61 سنّیمیز. جاناوار دا کی، بو یاندان دا جوت ائله‌ییب قویمور، باخ. یوخ، دا. آغا، جاناواردان من اؤزوم بتر قورخاردیم. ایندی ده گلیب بورادا بلا اولوب. آللاه کؤمک اولسون. بیلمیر کی، نمنه‌دیر، اؤتوروب ده کؤرشنلر. بودور منیم ده اوغلانلاریم، یازیقلارین هامیسینی. قالان یوخدور، باخ. کتلی‌نین هامیسی، بیر دنه لالدیر. بیر دنه لالین ائویندن اوچ دنه قالیب آر آلتیندا. 4 ساعات، 5 ساعات اؤزوموز چیخاریق. بو میللتین اؤزونون کی پولو واردیر، گئدر اؤزلری، اؤزلری. یا هئچ ده داها یوخدور. بورادا بیر دنه حاماما گئتمه‌یه، بیر دنه ماشین یوخ کی، بورادان بیر آدام تؤکرلر شهرده بیر گویونه گلر. حامام سیار زاد قویوبلار بورادان میللتین خیالینا. هئچ ده بیز گؤرمه‌میشیک. من اؤزوم ایندی بودور، باخ، کثافتین سیز دؤولتدن چوخ راضیسینیز، میللتدن؟ میللتدن. دؤولتدن یوخ، بیزه دؤولت بیر شئی وئرمیر کی، راضی اولاق. هلال احمری بیز بورادان، بیز بیر دنه بیر شئی تاپمامیشیق. بو چؤره‌یی، یئنه سؤزون نمنه وار، میللتیمیزه یئنه دئیین. معصوملارا یئتیره‌سینیز کی، بیزدن نمنه احتیاجینیزدیر، قازدا زاد ایندی؟ ائله احتیاجیمیز داها دا. 1 میلیون یاخچالا وئرمیشم، قالیب بورادا تورپاغین آلتیندا. آللاه کؤمک اولسون، گؤر.